السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل بدعة ضلالة. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد، واتقوا الله، إن الله خبير بما تعملون. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا، ونور أبصارنا، وشفاء صدورنا، وجلاء أحزاننا، وذهاب همومنا وغمومنا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم حرم وجوهنا على النار، ووجوه آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات، والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. الله تعالى سن بشمار حمد سنة بسن درود السلام برزات أقدس محمد مصطفى صلى الله عليه وسلم. بعد از حمد و ثنا تو درود و سلام، اللہ تعالیٰ ہن پنس قرآن مقدس اندر اک سور سورہ لقمان کس ناوس پہ نازل کورمت. یہ سور موجودہ ترتیب لحاظ اکترہم سور یون قرآنس اندر، اور ابتدا یم سات نظر تراؤن ات سورس کن. یہ سور واریہس حدس تام رلن سورہ بقرہس ست، اتھ کٹ ابتدا من سورہ بقرہس اندر آو ون الف لام میم، اتھے کٹ اللہ تعالیٰ یم سورش تہ ابتدا کرن یموی حروف مقطعاتو ست. اللہ تعالیٰ فرماون الف لام میم تلک آیات الکتاب الحکیم. تُہ زانن اس الف لام میم یمن محض حروف یوت، یہ معنی آسن کی ونان کہ یہ معنی زان اللہ تعالیٰ نہ معنی آسن الفاظن کلماتن حروفن چھ معنی آسن کی ات بدل اخ حکمت یہ زن تفسیرن اندر تھی لبت ہوں. رب فرمان تلک آیات الکتاب الحکیم، یم آیات کتاب حکیمک، حدو و رحمت للمحسنین،
یم ہدایت چھ اور رحمت چھ محسنینن خاطر محسنینن ہن درجہ چھ ساروی کھوت اعلی درجہ مسلمانن اندر اتھ کٹ شیخ محمد بن عبد الوہاب رحمہ اللہ شکرن ثلاثۃ الاصول سندر بیان دویمس اصلس منز فرماون دینس ترے مراتب اخ مرتب گو مرتبہ اسلام یلی اخ انسان یا دینس کن مائل چھ گسان یہ قبول کران تمس ونان مسلمان ام پتہ یم ساتن یہ محنت تقدو تو کوشش کران یہ دویمس مرتبس من داخل گسان یمس مومن چھ ونان اور ام پتہ یلی بیئی ترقی چھ کران پنس ایمانس اندر محنت کوشش تو تقدو چھ کران یہ تریمس مرحلس من داخل گسان یت محسن چھ ونان یا احسانک درجہ چھ ونان یعنی اللہ تعالیٰ فرمان یمن محسنین خطر شی رحمت تا ہدایت الذین یقیمون الصلاة ویعطون الزکاة وهم بالآخرت هم یقینون تیمن محسنین ہن صفات کرن اللہ تعالیٰ بیان فرمان یمچ نماز ہن احتمام کرن یمچ نماز قائم کرن بیش زکاة ادا کرن بیش تحصیل سے تیمن آسن آخرت اس پر یقین رب فرمان اولئک علی ہدی من ربہم یم ایش تیم لوک یم اللہ تعالیٰ سن طرف ہدایت اس پر چھ و اولئک هم المفلحون اور یم ایش کامیاب گچن وال یا سورس من چھ اللہ تعالیٰ ابتدا اس من دون طبقاتن ہن تذکر کرن اک سو طبقہ یس کامیاب طبقہ چھ بیاک سو طبقہ یم زن فاسق تو فاجر طبقہ چھ گوڈنک طبقہ یہند خاطر کامیابی چھ تو جنت چھ دویم طبقہ یہند خاطر رسوائی تو عذاب چھ ربن کور گوڈنچن آیاتن من پانچن آیاتن من محسنین ہن تذکر صالحین ہن تذکر نیک لوکن ہن تذکر پت فرمون و اولئک هم المفلحون یہوے چھ سو طبقہ یس کامیاب و کامران سپدی یعنی اللہ تعالیٰ کریمن جنت نصیب اللہ تعالیٰ کرن سارنی جنت الفردوس عطا احمد رب کرن بے طبقک تذکر فرمان ومن الناس من یشتری لہو الحدیث من چھ لوکو من کی لوک تم تم زن تم چیز مل ہون یمو سم غافل گسن یا لکن غافل کرن یم غفلتک سامان مل ہون اللہ تعالیٰ فرماون لوکو من کی لوک تم یم زن غفلت سامان مل ہون لیضل عن سبیل اللہ بغیر علم تاکہ تمن لوکن کر گمراہ یم علم وال کم علم تو لا علم لوکن سن تم ذریعہ گمراہ کرت ویتخذها حزوا اور یمن قرآن آیاتن بنائے ٹھٹ تو بخول رب فرماون اولئک لهم عذاب محین اللہ تعالیٰ فرماون یہند خطر آس رسوا کرمن عذاب یمن کر اللہ تعالیٰ عذاب کر رسوا فرماون اللہ تعالیٰ وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیَاتُنَا یل کن ساتن تمس قرآن چھ آیات سان آیات چھ ایون تلاوت کرن امس یل واز و نصیحت چھ ایون کرن ولا مستقبرن یہ بت پھر گسن تکبر سان یہ یل دت ژلان کعلم یسمعها زن تہ بوزنی نکات ابت فرمون اللہ تعالیٰ کعن فی اذنیہ وقرا یل امس ون یہ ات انسنی کران زن امس کنن زڑ بیوٹمت فبشر ہو بی عذاب علیم امس دبک سہ ات من خوش بوز تیل بشارت بوز تیل ات من خوش خبری چانہ خاطر دگ تلون عذاب اللہ تعالیٰ تھین سارنی محفوظ اللہ تعالیٰ فرمان سورہ لقمان چھ آیت من ومن الناس من یشتری لہو الحدیث لوکو من کی لوک تم یم زن غفلت سامان مل ہون مفسرینو لیکھمت ام کس شان نزولس اندر کہ یہ آیت گئی تمہ ساتن نازل یل مکس اندر مشرقین سردارو من اخ سردار یمس نظر بن حارث اس ونان ام یم ساتن وش کہ مسلمان دہ کھوتہ دہ بڑان
لوک گھن نبی رحمت صلی اللہ علیہ وسلم کن مائل یم یہد کلام بوزنہ گھان یم قرآن بوزنہ گھان ام کر اخ چال تو فن تو فریب یہ گو ام سن تجارت اس رومس تو فارسس ست یہ گو تات علاقہ مز امین تت داستان داستانی کتاب ام پت ووت یہ مکہ اندر امس گیون واجن اخ لونڈی اخس کنیز اخس یہ گیوان مفسرین ونان کہ یم سات یہ اور ووت ام کر یہ امس حوال یم کتاب دس سہ گوک پن الفاظن اندر اور پتہ تم لوکن اکنت دن دعوت یم نبی رحمتس نش گھن واضح نصیحت بوزن صلی اللہ علیہ وسلم یم سات یہ راتس تھوان یہ محفل جاری لوک امی سیت گھن یعنی اثر انداز تم دہس پتہ نندر کھسان تم دہس آن پتہ نندر کران نتیجہ دراو کہ تم گئی اسلام نش تھوڑا دور دور اللہ تعالیٰ ہن کر آیت نازل ومن الناس من یشتری لہو الحدیث لوکو مز لوک تم یم زن غفلت سامان مل ہوں اور یہ غفلت سامان اس یمے داستان یمن پتہ گیون بناون اور سہ گیون لوکن مز عام کرن تاکہ لوک گژھن قرآن سنت نش ڈیویٹ یم چلن قرآن سنت نش یمن گژھ کم اثر قرآن سنت سۭتۍ یعنی ہند محبت کم گو قرآن سنتس سۭتۍ یقیناً یم آسن نہ پتہ وازو نصیحت بوزن اور یم گژھن دو کھوتہ دو گمراہ اللہ تعالیٰ فرماون یمو مز کیا یم لہو الحدیث مل ہوں تاکہ تمن لوکن کرن گمراہ یم زن کم علم چھ یم بغیر علم چھ عام ناسس ثنن یم گمراہ کرت اور اس لہو الحدیث لفظ چھ عربی اندر اخ مشہور و معروف ڈکشنری لغت لسان العرب کس ناوس پہ ات اندر امی مصنف علامہ ابن المنظور الافریقی الافریقی رحمہ اللہ یم کرن وہمس جلدس اندر بیان فرمان لہو ون تت کھیل تماشس اس لوکن اہم کامو نش دور تھے اس لوکن اہم کامو نش غافل کر مثلا نماز نش کر غافل ذکر و اذکار نش کر غافل یا اتھے کٹ باقی یم زن اللہ تعالیٰ سنس اطاعت تو فرما برداری اس تم نش کر غافل ات ونان لہو یا لہو الحدیث اور امام ابن کثیر رحمہ اللہ کرن بیان پنس تفسیرس اندر بحوالے تفسیر تبری صحیح سن دسان عبداللہ بن مسعود کرن تفسیر ان آیت ہند رضی اللہ عنہ فرماون حاض الغنا والذی لا الہ الا ہو مے قسم تم سند امس ورائے نہیں تم آبود برحق لہو الحدیث مطلب گو گیون لہو الحدیث مطلب گو گیون لہو الحدیث مطلب گو گیون ترئی لٹ فرمو عبداللہ بن مسعود رضی اللہ عنہ قسم ہوت کہ لہو الحدیث مطلب گیون مان لاگن اتھے کٹ امام بخاری نور اللہ الملک مرکدہ یم کرن پن کتاب الادب المفرد اندر بیان فرماون عبداللہ بن عباس رضی اللہ عنہ سے روایت کرن بلکہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ امش تشریح کرن فرماون لہو الحدیث گو هو الغنا و اشباہ فرماون لہو الحدیث گو گیون تو بیعت ریلیٹڈ آسے اس انسانس غافل کرے اللہ تعالیٰ سن فرما برداری نش امہ پتہ وچھو تہ گیون معاملہ اس زن یہ دون طریقن ہند اخ گیون گو اس تہ ہالی ووڈ تو بالی ووڈ چھو وچھن یہ چونکہ حرام دونوے حرام البتہ فرق ات مز یہ گوڈنک طریقہ ات مز یل کھا انسان ریکارڈ بوزن گیون بوزن چاہے یہ ہالی ووڈ یا بالی ووڈ بوز یہ گناہ زنتی بوزن امس یہ احساس کم سے کم آسان یہ گناہ بیاکھ گیون گو اس زن صوفیو ایجاد کورمت یت صوفیان ونان یہ صوفیان بدترین قسم گیون اس ہم کھت تہ خطرناک بلکہ اگر تھی وچھو صوفین اندر ساروی کھت زیادہ اہمیت حامل یہ چیز اس گیون وان لاگن بلکہ یہ ات قرآن کھت زیادہ ترجیح دون قرآن یک طرف تھوت یتنس مسلمان یتنس صحابہ کرام قرآن پڑھان تم شبیداری کران قرآن تلاوت کر
یم چھ تمہ بدل شب بیداری کرن گیور مانس پہ یم چھ باضابطہ امہ خاطر دہ مقرر کرن امہ خاطر شب مقرر کرن اور تات من شب بیداری کرن پتہ حتیٰ کہ اس شیطان وان لاگن ات مزہ بڑ بڑ جوت گار بڑ بڑ صوفی تم سے گیون والنی گھر ان مگر اس لکٹ طبقہ من تیت مرید تم یاد لاگن ٹیپ ریکارڈس پہ یہ نت آج بیا ڈوائس موبائل فونس پہ رات بوزان امے ذریعہ شب بیداری کرن اور پنہ جائے مے کیاز ون یہ ہم کھت خطرناک معاملہ کیاز یم ات بطور ثواب یہ کام کران یعنی یہ انتہائی خطرناک معاملہ اکھ انسان گنہ کرن گنہ زانت یہ الگ معاملہ بیاکھ انسان گنہ کرن ثواب زانت یہ انتہائی بدترین طریقہ بلکہ یم ساتن اس وچھن سلف صالحینو یہندس ردس من زبردست کتاب لیچمت تھی وچھو امام ابن جوزی رحمت اللہ علیہ قریباً 800 وری پرون عالم ہمو تلبیس ابلیس کس ناوس پہ کتاب اخ ان پہ لیچمت اہندس ردس من امام ابن تیمیہ رحمہ اللہ السما و رقص ات موضوعس پہ کتاب ان خلاف لکھن امام ابن القیم رحمہ اللہ اغاثت اللحفان کس ناوس پہ کتاب لکھن بلکہ سلفو واریہ زیادہ کتاب یہندس ردس من لیچمت اور دور حاضرس من تم زن سن معاصرین علماء ہمو ردس من کتاب لیچمت کہ یہ کتہ بدترین فرقہ یہ کتہ شیطانی عمل تو خطرناک عمل یس اسلام اندر اڈاپٹ آئے کر مگر تھی کی اقوال پیش تہ برو کن یم زن سلف صالحینو ہندس بارس من بیان کرمت امام شافعی رحمت اللہ علیہ فرمان فرمان اس صوفیان اس زندگی تو بے دینو تو فاسقو ایجاد کورمت اور یہ مقصد اس لک کر ہو کس قرآن نش دور اتھے کٹ فرمان ابن جوزی رحمت اللہ علیہ فرمان اس گیون ات زنہس ست تعلقات گیون تو زنا پان ون یکوٹ تعلقات تھاون دپان یتھ کٹ گیون ست اکس انسان سندس روحس ناجائز طریقہ راحت ملن ناجائز طریقہ سکون ملن اتھے کٹ تھی وچن ضلع سکس انسان سندس جسمس ناجائز طریقہ اثر واتن ناجائز طریقہ راحت تو سکون واتن شیخ الاسلام ابن تیمیہ فرمان رحمت اللہ علیہ فرمان یم بدعت ایجاد کرن والے اس یہ صوفیان ایجاد کرن والے یم نہ مسلمان نہ یہود نہ نصارہ بلکہ یم منافقین اور یہ مقصد یہ دنیا اندر گس گمراہی عام گھنہ یسن کہ لوکن من گس گمراہی عام گھن امے موجوب یم کوشاں امے موجوب یم یسان کہ یہ چیز گھر زیادہ کھت زیادہ لوکن من اڈاپٹ گھن اتھے کٹ یم ساتن وچان یہ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ السما و رقص کتاب اندر کرن اکس تبا تابی بزرگ سن یزید بن ہارون رحمت اللہ علیہ امس ناؤ فرمان یہ گیون فاسقن ہز یہ گیون بے دینن ہز فرمان ات اسلام ست کہین تعلق یہ چیز اس نے اسلام اندر قطن تہ اتھے کٹ فرمان امام ابن جوزی رحمت اللہ علیہ تلبیس ابلیس اندر فرمان گیون ست بڑ گناہ اکس انسانس لاحق سپدن اخ کہ اس انسان فارغ وقت اندر اللہ تعالیٰ سندس عظمت پہ غور و تدبر کرا اس فارغ وقت اندر ذکر و اذکارس من محو روز ہا یل گونس کن مائل گسان امس گسان ات چیز اندر غفلت یہ گسان اللہ تعالیٰ نش غافل دویم چیز فرمان یہ سوئی کت یس ابن تیمیہ رحمہ اللہ فرمان فرمان یہ خواہشات ابار گیون یہ ساز و سنتور انسان سندین خواہشات ابار اور یہ امس زنہ خطر تیار کرن اس انسان کثرت سان ساز و سنتور بوزن تم سندس جسمس اندر اخ ہجانی کیفیت پود سپدن سہ زنہس کن مائل سپدان اتھے کٹ فرمان شیخ الاسلام رحمہ اللہ فرمان یتھ کٹ اس گیون وان اس گیون تو ساز و سنتور یہ روحس پہ تتھے کٹ اثر کرن یت کٹ شراب اکس انسان سندس جسمس پہ کرن
دپن بلکہ یس سریلی آواز آسہ ات ساز ست یس زن ہز آواز آسہ یا پت سہ مرد سنز خوبصورت آواز آسہ اور تر ست اس تبل تو ڈولچ ٹھس آس دپن یہ شراب کھت تہ بدترین اثر کران اکس انسانس پہ اس لیے پہ اس بار بار ام چیز نش نجات مگر اللہ تعالیٰ اس پہ بار بار ام چیز نش پات روزن یہ صوفین ہند اک بدترین طریقہ یہ اک شیطانی عمل اس شیطانی عمل ست سم بیاہ اک طریقہ کران یت رقص ونان رقص مطلب گو یت دمن الفاظ من ون ڈانس کرن یہ صوفین ہند تہ سوشل میڈیا تھرو وچمت کی زندگی طریقک لوک کی زندگی ٹائپک لوک یم زن باضابطہ گیون وانس ست ست رقص کران اور پتہ تم دعوی کران کہ ام سک اخ الگ کیفیت گھن تاری اس ام سک وجد یوان اس ام سک ذکر یوان ام قسمک دعوی کران حالانکہ یہ سوری شیطانیت آسن یمن آسن شیطان سوار سپدیومت ات کا امام ابن تیمیہ فرماؤ رحمت اللہ علیہ فرماؤ یمن جوادگار مز وچو تو یہ چیز یمن شیطان پرکھ اچان پتہ تم تم کرتب ہاون کہ انسان حیران گھن بعض اوقات وچوک تو یہ نار مز پکن مگر نش تچر لگان تو نش دزن بعض اوقات بعض اوقات گھن وڑت ان شیطان ہواس مز تلان بعض اوقات آب پیٹ پکن بعض اوقات تت سل یا ششتر آسان سم پنس جسمس پہ لاگان مگر یہ تمیک اثر پیوان یہ کیا آسان یہ سوری آسان یہ شیطان پریکس سامت یہ شیطان عمل کران نتیجہ نیران پت لوکن گمراہ ثنان کرت تہ وچمت یت علاقس مز تہ اک شخص ست راک تروی زی ست لاگان پتہ باسان اہس ہے ام سی کت تام کمالس ووتمت امس زبردست کمال حالانکہ یہ کت تھزو یاد پیرس چھن کہن کرامت آسان پیرس چھن کہن کرامت آسان دراصل یہ امس مریدس جہالت آسان یس امس پیرس ات کمالس واتن یہ مرید سن جہالت آسان نت پیرس پن آسان کی جادوگری آسان بس چیلنج کران تہ یتنس مش ام چیز بفضل اللہ تجرب یہ شخص انہوں مے نش اس شراک زی لاگان تروت بہ لاگس اکی لٹہ زیو گھس تی پتھر پن یہ واقعہ سپدمت صحابہ کرام ہندس زمانس اندر تہ یم سات اخ جادوگر اس اکس بادشاہ بروک پن کل ژٹان پتہ اس کل یک طرف نیوان پتہ اس بیس جوڑان پتہ اس بیس کھڑا گھن ام سی لوک پریشان کرت صحابی جلیل اخ آوتنس ام یل یہ حال وچ ام دبک لوت کرو یہ گو تلوار انی گھر ام ان تلوار دبنس روز سود ام سن امس اکوئے دب کل ہیر پہ پتھر یمن مریدن دبس دبن ہوس دپس وت تھود دپس جوڑ یہ کل سہ جادوگری توتھی تام یہ ہاون جادوگری پن ات اکہ لٹ کر بی سند ات بس دپان مے ون اکہ لٹہ زیو پی تی پتھر بلکہ امس گھس گردن تھی تی ثرن یہ سوری جادوگری آسان ام سی اخ انسان پتہ اخ جاہل انسان متاثر سپدان اللہ تعالیٰ فرماؤن ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ بغیر علم آسان اصل اصلس مز بے علم انسان یمو سی متاثر سپدان حالانکہ یہ کنے آسان اچھا کھانا حقیقت پت کن آسان اگر تھی یور قرآن پڑھو اگر تھی آیت الکرسی ہند عرد کرو یہ جادو گھس سوری ختم امی سات بہت عرض کر رقص کران اخ خاص رات مقرر کران چاہے ہفتس مزہ رات آسن یا ریتس مزہ رات آسن ات راز گیون وان لاگن بلکہ کینچن علاقن مز ونکس تمو خاص مساجد تھمچ امہ خاطر اور تم مساجدن مز نماز پڑھنے کی بلکہ برسوار ہندس شبس پہ تور رباب تو ستار نن اور پتہ باضابطہ راتس تھی ربابس پہ تم گیون وان لاگن اور شب بیداری کران ویسے تم تم زن پن گھرن اندر یہ چیز کران سوری شیطانی بیٹھال آسان اتنس بخال شیخ نور الدین ولی رحمت اللہ علیہ دپان یت جائے دفتے رباب وزان آسی یت جائے دفتے رباب وزان آسی تت جائے شیطان گرزان آسی تی آسی گسان ین پزان آسی توئی صاحب بلائی سوزان آسی
Я тазе им че асан шиатани маджилис. Эмон ман шиатан че гразан асан. Ор патче им эмис инсани шиатан асты тулан. Патче эмис те ракас карнаван. Патче эмис те нацнаван. Эмис шим бадлер алман мазниван. Эмис басан бушу шайд каттам нейси дуни хасмаз вотмут. Патче им дава каран той кя шо пата. Атмаз кя сорур шо. Атмаз кус вачдыш кейфиет шо. Эмсы чайс рабсун куру бахасил каран наузу билла. Эмсы чайс рабсун наздики хасил каран наузу билла. Куран сит гайна эмис рабсун наздики хасил. Эмис гайна хадис сит рабсун наздики хасил. Неваз парна сит гайсна наздики хасил. Макар гаван ман сит чиман наздики хасил гасан. Мусульману, юси дава кари. Аккар панис панис пиди халал. Даби ищи мяни хатри джайз. Бейде пи меша амсид куруб касан хасил Робсун. Бузу фатва. Имам ибн Джаузи рахматуллахи алейшу сайдул хатир китаби андар каран баян. Ишу аш шатвари прун алим гузрямут. Фарван ибн Имам Джаузи ибн Джаузи рахматуллах. Фарван вакад ин акада ижма улмай анна манидда ар ракаса. Бейшак чи яткать пар ижма мунакад сабдямут алиман юд. Алим чи яткать пар муттафик. Тево чи иттифак кормут яткать пар. Юс дава кари. Ки ракас су курбатун илаллахи. Ракса зариш ме курбат касан хасил Робсунс. Ами зариш ак инсан Робас назди касан. Факад кафара су инсан чу кафир касан. Ами дава су чу су инсан кафир касан. Балки айнафан из машхур тарин фикш китаб. Фикай ханифич машхур тарин китаб. Дури Мухтар сандар шваза ипте фатва. Сурми жилда сандар ляхан дим дабан. Майяста хила ракса факалу. Майяста хила ракса калу би куфри. Дабан юс инсан дава кари. Ки мяни хатри ши ракас ты гяун джайз. Мяни хатри ши саза сунтур джайз. Фарман улема шитим из дабан инсан чу кафир харич из ислам. Патагар тат сует сует гяун айси. Патагар тат ракса сует сует мюзик айси. Патаби ищу мепед халал. Олема шибаран ки инсан чу кафир харич из ислам. Ты карю хаял пальни жай. Еми чиз сует ак инсан харич из ислам гайси. Фасик ты фатир байни. Яс кам зиндиков ши ижад кармыц. Ке сахи ке Аллаху Таала аз наздик нет. Чашай ка парешони чушук тиман нижгасан пачи дабан майлаг гяванама. Чаши падвана ним чуадгар ванчи гара сандар гяванама аллагун. Вантайз палан чиз дати жари. Агар ии чиз курут. Там сит хекин шифа милит. Там сит хекак но рабас наздия гасит. Балки им маджалис чил ланати маджалис. Иман маджлисан мас чил ланат асан васан. Ор юс инсан атпад хош руазир су инсан тишил ланати. Атпад чибазай та ахадис мужуд. Сле мусульману ему чизу ниш бачу. Ему чуад гару ниш бачу. Им чу дини ислам ниш лукан гумра сынан карит. Им ча Аллаху Таала ас безар каран той ниш. Ор им чу той галат каймен андар мубтала каран. Ор юс я гяван ван чу юшу зинахас кун ниван инсан ас. Той айсна вар я ки ас тим тилла бимит. Хабарен ман шу бозам сошел медиа ас бачи иван. Ке фалайн жуадгарын имстой пир ванан шу. Тем кар фалайн масум зани сыйд бадкари. Тем кар фалайн масум куаде сыйд бадкари. Им чиз ша ам иман ниш. Ял шиатани ракас сайди гасан шу. Патчан иман жуадгарын на панин мож иван ойт. На панин бени иван ойт. На панин кур иван ойт. Ат пачу базайк то алама ванан ки ши зина хаскуна барын инсанс. Излия тим навжаван. Им хали вурт, бали вурт шу бозан. Тим тикарен им чиз ниш тоб. Ор тим инсан. Им суфьян бозан паддабан ищу саваб. Тим карен сарвини брух тоб. Ор тим маген Аллаху Таала си паткун гоу тат маген муэфи. Дуа кару Аллаху Таала си Раббил Аламина. Айстав айми бидат тип хурафату ниш мафуз. Раба айстав айми زندقيت نش محفوظ رب العالمين استوي مو غنها نش محفوظ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم
الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى وبعد. يقول الله عز وجل: ومن الناس من يشتري لهو الحديث ليذل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما. الله تعالى سن بشمار حمد وسنة بسن درود السلام برزاتي أقدس محمد مصطفى صلى الله عليه وسلم بوس عرض کرن تو ابروکن کہ اسلام چھ سختی سان ساز و سنتورس منع کرن بلکہ یمن گھرن اندر ساز و سنتور آس چلن چاہے سو موبائل رنگ آس چلن چاہے سو ٹی وی آس چلن چاہے سو ریڈیوس پہ یا ٹیپ ریکارڈرس پہ آس چلن تمن گھرن اندر چھ شیطان رقص کرن تمن گھرن اندر چھ بلائی نازل سپدان تمن گھرن اندر چھ پریشانی آسان اور یت گھرس اندر قرآنچ تلاوت آس یت گھرس اندر نماز تو ذکر و اذکار آسن یت گھرس اندر نہ غبت آس تت گھرس اندر اللہ تعالیٰ رحمت برساون تمہ گھرک لکھ آسن پرسکون تمن آسن اللہ تعالیٰ سی طرف دلس قرار تو اطمینان اس لیے مسلمانو چاہے سو فحش ریکارڈن پہ مبنی آس کا موسیقی تمہ نش تچو پن پان یا کن قسم گیون چاہے سو کشر پہ یا تات مز بعض اوقات پتہ نعت خانی گھن اس چیز تہ ساز و سنتورس پہ کر اس تہ ربابس پہ کر پتہ تن ناو تت یہ گو معراج نام پتہ تھے تن تت ناو یہ نعت خانی حتیٰ کہ اگر سازس پہ قرآن تہ پڑھ سہ تیل تہ حرام بوزن اور تات جائے چھ رحمت بجائے لانت نازل گسان حدیث مبارکن اندر چھ زبردست ممانیت آمت صحیح بخاری اندر چھ ابو مالک اشعری بیان کرن فرمان فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو لیقولن من امتی اقوام یستحلون الحر والحریر میں امت مضبط ان قریب تم لوک یم زن بدکاری زنہس اور یتھے کٹ مردن ہند خاطر ریشم حرام مگر تم دین تد حلال قرار بدکاری دین حلال قرار یتھے کٹ والخمر والمعازف اور شراب دین حلال قرار اور یہ کٹ میوزک گیون دین حلال قرار فرمان بدترین انسان وتن ان قریب میس امتس مز اور یہ قیامت علامت اتھے کٹ شیخ البانی رحمت اللہ علیہ پن کتاب تحریم آلات التربس اندر بحوالے مستد بزار اک حدیث نقل کرن فرمان انس بن مالک رضی اللہ عنہ فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم صوتان ملعونان فی الدنیا والآخرہ دوائی قسمش آواز یمن دنیا سندر تی لانت سے وسن اور یمزن لانت تک باعث بنن آخرت سندر تی فرموک مزمار عند نعمہ یم ساتن خوشی آئیس خوشی ہیں جس موقع پر گیوانوان خوشی ہیں جس موقع پر ساز ترباب لاغن ورنت عند المصیبہ اور یتھے کٹ چیخو پکار کرن مصیبت ویزے یتھے کٹ یتھ کشر پہ ون تم وان کرک ناد تلن مصیبت وز فرموک یم دونوے قسمش آواز لانت باعث دنیا اندر تہ بنن آخرت اندر تہ بنن یتھے کٹ سنن نبی داؤد تو سنن بائحقی اندر بیاکھ اک روایت عبداللہ بن عباس کرن بیان فرمان فرمو نبی رحمتن صلی اللہ علیہ وسلم فرموک ان اللہ حرم علیہ او حرم الخمر والمیسر والقوبۃ وکل مسکر حرام فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک اللہ تعالیٰ ان کو شراب حرام اللہ تعالیٰ ان کو زار گندن حرام اور اللہ تعالیٰ ان کو کوبہ کو بیس حدیث مز واضح یہ گو تبل بجاون یا سو لکٹ ڈول آسن سو بجاون یہ تہ کور حرام اللہ تعالیٰ ہن اور پریت کا سو چیز ام سی نش کھس اکس انسانس یہ تہ حرام اور شیخ الاسلام رحمہ اللہ فرمان فرمان اس یہ میوزک یہ تک قسم نش کھاڑن اس میں ون قبول کور بیان تہہ برو کن بلکہ شراب کھت زیادہ نش بعض اوقات ات میوزکس اندر آسن ات گیونس اندر آسن اتھے کٹ بیاکھ اک حدیث مبارک سنن ترمذی اندر عمران بن حسین رضی اللہ عنہ فرمان فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک یکون فی امتی قذف مسخ و خسف فرموک ان قریب گس میس امتس مز
قذف عام یعنی تہمت بازی عام کرنے تہمت یہ اکس بیس لاگنے مستن مسک صورت گز باز لوکن ان شکل بگڑے اتھے کن فرموک وہ خستن کیچن جائن گز زمین وسط فرموک یم واقعات ہیکن بعض اوقات عام گست کن زمانس اندر صحابہ کرام کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کر حض گر گس فرموک اذا ظہرت المعازف فرموک یم ساتن میوزیکل انسٹرومنٹ عام گسن ساز و سنتور تو رباب یا ام قسمک آلات یمو سی میوزک نیرن تم عام گسن اور فرموک اتھے کٹ وقہ صورت القیان اتھ کٹ گیون واجن گسن عام و شربت الخمور اور شراب چن گس عام زنزو ترے چیز یل عام گسن اور تت قومس مز گسن یم ترے چیز تہ تت مز آس اخ صورت ستی یل زن لکن مسک صورت یی کرن اتھے کٹ فرموک صحیح مسلم کے حوالے ابو حریرہ شرابی رضی اللہ عنہ فرماؤ نبی رحمت و فرماؤ صلی اللہ علیہ وسلم فرموک الجرس مزمار الشیطان فرموک گھنٹی سے شیطان سن ساز آسن یہ کرو تھی خیال کہ گھنٹی یس اکس جانورس نل تراؤن یہ تن جائز اسلام اندر پت کت رباب تو باقی باقی چیز جائز فرموک اگر گھنٹی یوت آس شیطان سن ساز گو شیطان چھت عاشق شیطان چھت اند پت کن گت کرن یت مجلس مز یت گرس اندر یہ گھنٹی آس یا ام قسمک کان آل آس یم سی ساز سنتور آس ون واین تات مز چھن فرشت قط ان تی داخل گسن اس لیے یت گرس مز یم چیز آسن فل فور گسم نبر ان کڈن یم چھ بے برکتی ہند بائس بنن اتھے کٹ چھ سنن نبی داؤد اندر بے مسند احمد اندر نافع رحمہ اللہ بیان کرن دپن بس عبداللہ بن عمر سیت رضی اللہ عنہ دپن اک لٹ چھ وتہ پکان اچانک تھے عبداللہ بن عمر رضی اللہ عنہ پنن یم انگج کنن مز اور کن کرن بند اور ام پتہ پھرن سوار بیس وتہ کنت یل واریا دور گئی اتیش مے پرسن کیا چھکا بوزن ون تہ ام بین ہنز آواز ام بانسری ہنز آواز یوز دراصل اک پہلوان یہ بانسری بین امس امچی آواز گمز کنن دس سہا ون بوزن دس اہن ون تھوڑا یل واریا کال پک پہ دس بیشہ دس نا ون چھ ام پہ کڑم پنن انگجز کنو مز نبر دس اتھے کٹس بہ اک لٹ نبی رحمت سیت صلی اللہ علیہ وسلم رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم و سمیع زمارت نبی کریم صلی اللہ علیہ وسلم اس سیت اچانک گئی آواز امی بین ہنس یل نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ آواز بوز فسن مثل ہذا تمو تھے پن انگوش تہ مبارک پنن کنن مز کان کرک بند یتس کالس یہ آواز ختم گئی یہ اس نفرت میوزکس سیت ساز سیت نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس حقیقی محب آس تہد سہ کر برابر ات طریقس پہ عمل بیاکھ اک حدیث چھ عبداللہ بن مسعود کرن بیان رضی اللہ عنہ فرمون الغناء ینبت النفاق فی القلب گیون دلس اندر نفاق پود کرن یہ گیون یوزن آسان یہ دلس اندر نفاق وبداون بیس روایتس اندر یہ تتھے کٹ نفاق وبداون منافقت وبداون یا دلس اندر یت کٹ آب گاسس وبداون اتھے کٹ بیس اکس روایت اندر یا سنن بیہقی اندر عبداللہ بن عباس فرماون رضی اللہ عنہ الدف حرام فرماون دف وائن یت مز سن چھن آسان سہ دف حرام والمعازف حرام بیم ساز واینک آلات یم تہ حرام والقوبۃ حرام بیم زن سہ تبل آسان سہ تہ حرام والمزمار حرام فرمو بیس بانسری آسان چھ بین چھ آسان یہ تہ حرام یم چھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہند اقوال یم چھ صحابہ کرام ہند اقوال یم چھ سلف صالحین ہند اقوال اور یہ اسلام اس پہ اتن انداز کرن کہ ونکنس کتن چھ مسلمان اس کیا چھ گرس اندر بے سکونی اس کیا چھ گرس اندر پریشانی کیاز تت چھ جن بیٹھال آسان تت چھ شیطان رقص کرن آسان یم ساتن یم چیز گرس اندر روزن گرس اندر گسی بے برکتی گرس اندر گسی بے سکونی گرس اندر گسی پریشانی گرس اندر آسن لڑائی جھگڑ گسن یم چیز کریو گھر مز نبر یم کڑیو پنو موبائل فونو مز نبر اور یمو چیزو نش روزیو دور تا
تو وچھو ان قریب اللہ تعالیٰ کر سانن گھرن اندر یاری اللہ تعالیٰ کر ان قریب سانن گھرن اندر سکون عطا رب العالمین بگو عرش والے سن گناہ کر معاف رب العالمین سن پریشانی کر دور رب العالمین ملت پریشانی کر دور رب حاضرین مز یس نیک حاجت سہ کر روا رب العالمین اگر کھانا پریشان تم سن پریشانی کر دور رب العالمین اگر کھانا بیمار تم سن بیمار داری کر دور رب یم ہسپتالن اندر بیمار تمن کر شفا رب العالمین یم گھرن اندر بیمار تمن کر شفا رب العالمین یم لاعلاج بیمار تمن کر شفا رب العالمین منگن چی سانن ارواحن کر مغفرت رب العالمین سانن والدین کر مغفرت رب العالمین یمن زندہ والدین تمن تہ کر مغفرت رب یمن گزرے تمن کر کروٹ کروٹ جنت نصیب عرش والے منگن چی یمس اللہ تعالیٰ منگن چی یس کھانا بے اولاد تمس کر اولاد صالح عطا رب العالمین یمن دتمت چھ تم بنوک صالح تو پرہیزگار رب تم بنوک دین خدمت گزار رب یمن دت نیت تم بنوک تہند خطر آخرت سندر باعث نجات اے رب العالمین منگن چی نڑے مزورن کر پنن یاری رب کاروبار پیشن کر پنن یاری رب العالمین یم بے روزگار تمن کر حرام روزی عطا رب العالمین حرام خوری نشتہ محفوظ رب سود خوری نشتہ محفوظ رب العالمین سنس ایمانس کر حفاظت رب سنس ایمانس کر حفاظت یت سوز دعو صاحبو نظران مسجد شریف رب العالمین منگن چی یم نیک حاجت خاطر سوز رب العالمین سو نیک حاجت انک بجا رب العالمین یم مقصد خاطر سوزک سو مقصد انک بجا رب اگر پریشانی شخص پریشانی کروک دور رب اگر بیمار داری شخص بیمار داری کروک دور بیاکھ صاحب تہ پانٛژھ ہتھ روپیہ سوٗزمٕتۍ رب العالمین نیک مقصد انک بجا رب العالمین یمو رٔتیو مقصدو خٲطرٕ یُس تہِ ییٚتھس ییٚمہِ قٕسمٕچ مدد کران چھِ رب العالمین منگن چھِ تِمن کر تِم جٲیز حاجت روا رب العالمین تِمن کر پریشٲنی دوٗر رب سارنٕے کٔرزِ جنت الفردوس عطا سانٮ۪ن والدین سان احباب و اقارب سان ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اقول قولي هذا الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله حي على الصلاه حي على الفلاح قد قامت الصلاه قد قامت الصلاه الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى
الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناسبة تسلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارك مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا